السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما وانیں، آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا ایھا الناس، توبوا الی اللہ فانی اتوب فی الیوم الیہ 100 مرۃ۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائینتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا ایھا الناس، اے مردماں، توبوا، شما توبہ بکنے، شما رجوع بکنے، الی اللہ، اللہ رب العالمین نیمگا، اللہ کرا، فانی، پس بے شک، گڑا بے شک، من اتوب، توبہ کناں، بخشش طلب کناں، اللہ چی، فی الیوم، یک روچی، الیہ، آئی نیمگا، 100 مرۃ، 100 رندا۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم توبہ بارہ مسلماناں امتا گوشگا ایں کہ توبہ یک بلائیں فضیلتے، یک درجہ ئے، یک شرفے۔ انسان اللہ رب العالمین نزدیکا آ مقام، آ شرف، آ عزت توبہ ذریعہ چی حاصل بی، آ یک بلائیں مقامے۔ توبہ یک بلائیں زبردستیں چیزے۔ توبہ انسان وتی گناہانی ندامتا، پشیمانیا کنت و وتی دستاں اللہ رب العزت نیمگا چست کنت اور دعا کنت کہ یا اللہ، من فلان گناہ کتا، من تئی نافرمانی کتا، منا معاف بکن۔ اللہ تبارک و تعالی بندہ توبہ چی سک باز وش بیت۔ یک حدیثے کہتے ہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یک مردمے آئی وتی سواری گونے، جنگلا، کوہا، بیابانا، میدانا در کیتیں، آئی سواری سرا، آئی ورگ، آئی نوشگ، آپ و خوردنوش آئی توکایاں، آ سواری سرایاں۔ و وپسیت آرام کن، چما پچ کن، چرے منی سواری شتا۔ و پدا آئی چما آ ناامید بی چہ وتی زندا، پدا چما ہمے درچکے ساہگا یا جاگے وپسیت۔ آ چارے منی سواری شتا، نی منا ورگ نرسا، ما دگہ ورگ سفرا من شت نکناں۔ تو آ وتی زندا چہ ناامید بی، سرا ایر کن دستا و چیرا وپسی، پدا چما پچ کن، چارے منی اے ہشتر و ہمے سواری اتکا و آئی ورگ پدا ہمدا، پدا دوبارہ آئی زندگی امید پیداک بیت۔ گڑا وتی ہمے سواری لگاما گپت و گوشیت، اے اللہ، تو منی بندہ ئے، من تئی رب آں۔ یعنی چہ گلا من نزاناں چے بگوشاں، اصلا گوشگ لوٹی کہ اللہ، تو منی رب ئے، من تئی بندہ آں۔ تو من دو زندگی دا، دومی زندگی دا، بلے چہ گلا نزاناں چے گوشگا۔ تو اللہ تبارک و تعالی باز وش بی، چی بندہ چی گیشتر وش بی بندہ کہ توبہ کن اللہ تبارک و تعالی نیمگا۔ نی ما اللہ تبارک و تعالی نیمگا وتی گناہ بخشگ لوٹیں۔ صحبا بگر تا بیگاہ ما چنچو گناہ کنیں، چنچو اللہ نافرمانی کنیں، اللہ سرزمین سرا نشتگیں، اللہ آسمان چیرا ساہگا نشتگیں، اللہ داتگیں رزق روزگاں وریں، اللہ داتگیں نعمتاں استعمال کنیں۔ اے صحت و تندرستی اللہ رب العزت مارا داتا، پدا ما نافرمانی کنیں، پدا ہم اللہ تبارک و تعالی گوشی، شما منی نیمگا رجوع بکنے، منی نیمگا توبہ بکنے، من تو شما توبہ قبول کناں۔ اور اللہ تبارک و تعالی دوست داری ہما بندہ کہ گناہ کن تو پدا اللہ توبہ کن۔ تو نبی صلی اللہ علیہ وسلم گوشی، ما یک روچی 100 رندا اللہ چو